ٻڌو، اها جيڪا ڪاري چادريء ۾ تجلا ڏتي پئي وئي، اها ڪير هئي؟ اڙي منهنجو ته اها وات کان ٻاهر پيو اچي. ملانس ها، جلدي ٻڌاء، جلدي ٻڌاء، ڪوئڪ نائو. سيٺ صاحب، اها مائي باپي گهرائي. منهنجو دماغ خراب ٿيو آهي ڇا؟ موسيء جي جڳهه تي اهو حرام وارو ڪم ڇو پيو ڪري؟ ها؟ بابي مائي تو لاء هٿ ڪئي آ. منهنجي لاء هٿ ڪئي اٿئي؟ خير ۾ ها؟ بابو انهي سان شادي ٿو ڪرائي تنهنجي. بابو ڪونه هو، مائي موٽي وئي. اڙي ڪيڪ جي مٿان بيهي مڱ پيل، جڏهن شادي مون سان ٿو ڪرائيس ته پوء مون سان ملائيس ها نه. اڙي وڃي موٽائي اچيس، ريٽرن ڪريس، يو ٽرن ڏياري مون وٽ وٺي اچيس. ٻڌ، چئيس ته تو وارو مڙس پهچي ويو آهي واڙي تي. ته ڪو دو بدو ٿيان، ڳالهيون ٻولهيون ڪيون، دليون دلين سان ملايون ته ڪي جهڪا ٿين، جهڪا. بابو جان مون سان ڪونه ايندي. هي ته پوء وارو ڪر، پڻهين کي وٺي آ، تنهن مائي مون سان ملرائي ته نڪاح ڪيانس، وڃو. اري ڇورا هلو. جي. ڪر خبر. ها. اهو سيٺ لڪڻ ۾ آئي لچڪ يا اڃا سيٽيو پيو آ؟ لچڪ؟ مون کي لڳي ٿو خوشي ۾ نه ڪٿان ڀڄي نه پئي. ۽ جيڪا توتي ۽ مون تي ڪاوڙ هيس؟ بابا اها ڳالهه ته هن کان وسري وئي آ. چوي ٿو ته جلدي پڻهين کي وٺي آ ته مون کي چادري واري مائيء سان پرڻائي. درس پرڻايوس ٿا. اهڙو پرڻايوس ٿا جو هن جا ست نسل به ياد ڪندا. هن جون ايندڙ نسلون پاڻ ڪڍي پاراتا ڏينديون ته ڪک به نه ڇڏيو اٿئون. بابا صفا اهڙي ڪاتي به نه هلاجانس جو سيٺ لڪن جو لام ڪٿي پيو هجي ۽ ڪاف ڪتو ڪٿي پيو هجيس ۽ ريون ڪٿي پيو هجيس ۽ لڪن مراڳي ڪرو ڪرو ٿئيس. نه پر هو اسان کي ٿو چئي ته اسان هن جي ڀينگ ڪئي آهي ۽ ڪک به هن جو ناهي ڇڏيو. هاڻ ڏسجانء، ڏسجانء ته هي برقعي وارو فارمولو ڪيئن ٿو بڇڙو ڪريس. هاڻي هليس ڀلا، همراهه جو هانء ٿو ڦاٽي. ترس ترس، ڀلي انتظار جون اوٻاسيون ڏي ۽ وات ۾ مکيون سرگس ڪنس. هلون ٿا هلون، صبر ڪر. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.